السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی دوستو؟ میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ آلی ویڈیو دے نال۔ اڄ آلا میرا جیڑھا موضوع ہے، اے خاص طور تے محکمہ تعلیم واسطے میݙا پیغام ہے۔ اکثر دوستاں کوں تاں نہیں پتہ، اڄ میں ݙساواں چا کہ میں پی ٹی سی ٹیچر وی ہاں۔ سن 89 دے وچ میں پی ٹی سی کیتی ہے، ہائی فرسٹ ڈویژن دے وچ میں پی ٹی سی کیتی ہے۔ شوم اے قسمت کہ میری نوکری نہیں لڳ سڳی، لیکن اے ہے کہ میکوں تعلیم دے نال بہت زیادہ لگاؤ ہے۔ میں ہݨ وی ٻچاں کوں، اپݨے علاقے دے ٻچاں کوں فری پڑھینداں۔ میرے کول سیکنڈ ٹائم 4 توں 6 تک ٻچے پڑھݨ آندن، ٻچے وی آندن، ٻچیاں وی آندن۔ میں انہاں کوں فری تعلیم ݙینداں، ابتدائی تعلیم خاص طور تے میں اس تے کوشش کرینداں۔ کل ہک نہایت ہی افسوسناک چیز میرے سامݨے آئی ہے۔ قاعدہ جیڑھا اے ٻچے پڑھدن، ابتدائی قاعدہ جیڑھا اساں وی پڑھدے ہاسے، الف انار تے بے بکری، تساں وی پڑھا ہوسی دوستاں۔ اساں ایندے وچ جیڑھا ساکوں استاد پڑھیندے ہن، اے پڑھیندے ہن توئے طوطا۔ کل میں ݙٹھا ہے کہ اے تے طوطا پڑھیندے ہن۔ قاعدے دے وچ اتنی وݙی غلطی، تے طوطا، توئے طوطا نہیں۔ ݙوہاں توئے دی جاہ تے تے استعمال کیتا ڳئے۔ میں حیران ہاں انہاں توں جئیں اے لفظ لکھن، لکھݨ توں بعد انہاں کوں کہیں چیک ہی نہیں کیتا کہ اتنی وݙی غلطی جیڑھی اساں ٻچاں دی ابتدائی تعلیم ہی اساں غلط ݙیندے پئے ہیں، تاں اساں کیا کریسوں اڳاں تے؟ اتنی غلط حرکت تے غلیظ حرکت ہے، میں اس کوں آہداں ڄاݨ ٻجھ کے کیتی ویندی ہے۔ اس توں علاوہ جیڑھلے اس کوں کہیں چیک نہیں کیتا، جیڑھلے اے چھپائی واسطے ڳئے، جیڑھے چھاپݨ والے ہن، انہاں وی اس چیز تے توجہ نہیں ݙتی۔ جیڑھلے چھپیج کے آئے، وت اتھاں جیڑھے اساتذہ کرام ہن، انہاں دا حق بݨدا ہے کہ اس دی نشاندہی کرن ہا۔ اساں محترمہ مریم نواز صاحبہ کوں گزارش کریسوں کہ اے جیڑھی بہت غلطی ہے، بہت بڑی غلطی ہے، اس کوں ختم کیتا ونڄے، اس کوں درست کیتا ونڄے، تاکہ اساں اپݨے ٻچاں کوں ابتدائی تعلیم جیڑھی ݙیوݨی، او تاں کم از کم صحیح ݙیوں۔ یقین کرو، بڑا افسوس لڳا ہے۔ جیڑھے سارے اڄ دے ٻچے ہن، آوݨ والے وقت وچ پاکستان کوں، ساݙے ملک کوں انہاں سنبھالݨا ہے۔ اگر انہاں دی ابتدائی تعلیم ہی غلط ہوسی، اے اڳاں کیا کریسن؟ اردو ساݙی قومی زبان ہے، اساں اوندے چ ہی غلطیاں کریندے ہیں۔ میں اس ݙیہاڑ ہک ٻچی دا سلیبس ݙٹھا ہے، ستویں دا، اے جیڑھا سکول دا ذمہ کم ہے، اوندے وچ جیڑھا پرافٹ دے سپیلنگ لکھے ہوئے ہن، او وی غلط ہے۔ او PROFIT، profit, جیندا منافع معنی بݨدا ہے۔ اتھاں PHT لڳدا ہے، پرافٹ، ہولی پرافٹ۔ یعنی کہ ساݙے جیڑھے معیار تعلیم ہے، اے ݙینہہ پہ ݙینہہ تلے آندا ویندا ہے۔ کیا اے غلطی، اے قابل معافی ہے؟ اساں جیڑھے پڑھیندے ہیں، اکثر تساں پڑھا ہوسی کہ اساں پڑھیندے ہیں الف انار۔ الف اللہ کیوں نہیں پڑھیندے؟ الف اللہ ساکوں پڑھاوݨا چاہیدا نا۔ میم کول مور پڑھیندے، میم کول مکہ کیوں نہیں پڑھیندے، میم کول محمد کیوں نہیں پڑھیندے، رے کول رسول کیوں نہیں پڑھیندے؟ اساں اے چیزاں نہیں پڑھیندے۔ اساں غیر متعلقہ چیزاں جیڑھا نا ٻچاں کوں پڑھیندے ہیں۔ اسلام توں دوری اختیار تھیندی ویندی ہے، جیڑھی کہ ایویں نہیں ہووݨی چاہیدی۔ ݙوجھا دوستو، اڄ میں ہک نہایت ہی شرمناک واقعہ یار آئے، ݙو بنداں مقابلہ کیتا ہے۔ تے نہایت شرمناک مقابلہ ہئی۔ اس دی ویڈیو میں کل تفصیل نال بݨیساں تے تساں دوستاں دے نال شیئر کریساں۔ چنیوٹ دی ویڈیو ہے۔ اے واقعہ چنیوٹ دا ہے۔ چنیوٹ دے نال علاقہ بھوانا، اے اتھوں دا واقعہ ہے۔ ہک نہایت ہی غلیظ حرکت تھئی ہے، ݙو بندیاں حرکت کیتی ہے، جیندے تے میکوں بڑا افسوس لڳے۔ کل میں اس تے ویڈیو بݨیساں، تساں دوستاں نال شیئر کریساں۔ تے دوستو، ساݙی گزارش اے ہے، تساں وی اس چیز تے آواز اٹھاؤ، محکمہ تعلیم والاں کوں آکھو، مہربانی کر کے اے چیزاں اپݨیاں درست کرن۔ جی دوستو، اے ہئی اڄ دی ویڈیو۔ تے اڄ اپݨے بھرا ہݨ ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے، اللہ حافظ۔